وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. أدركني، أدركني في سبيل الله. يا صاحب الزمان أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ جتنا تہاݙے ذہن اچ محمد و آل محمد دی عزت، مقام، آبرو بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ اللهم۔ گرمی بے شک ہے، ٹائم we نندر دا ہے، لیکن صلوات ایسی عبادت ہے جیندے وچ اللہ بھی شریک ہوندے۔ کوشش کرو بآواز بلند صلوات پڑھو چا۔ اللهم صل على۔ دعا ہے 14 دا عظیم اللہ تہاݙی عظیم عبادت قبول فرماوے۔ حاضرین مجلس، منتظمین مجلس، معاونین مجلس دے مالک، مال، رزق، عزت، آبرو اچ اضافہ فرماوے۔ 14 دا اللہ تہاکوں کہیں دا محتاج نہ بݨاوے۔ جتنے نیک حاجات گھن کے آئے وے، مجلس شبیر دا صدقہ اللہ پورے فرماوے۔ کائنات اچ کوئی مومن بیمار ہے، مالک صحت عطا فرماوے۔ کوئی حسین دا ماتمی بے رزق ہے، مالک سوہݨا رزق عطا فرماوے۔ بے گھر مومنین کوں اللہ گھر عطا فرماوے۔ شہزادہ علی اکبر دا کوئی ماتمی بے وارث ہے، باب الحوائج دے صدقے مالک حیاتیاں آلے وارث عطا فرماوے۔ مالک موت توں پہلے توبہ کرݨ دی توفیق عنایت فرماوے۔ حقیقی آیت اللہ، حقیقی حجت اللہ، امام عصر یوسف صیادہ دے ظہور اچ اللہ تعجیل فرماوے۔ اساں ساریاں کوں اللہ وقت دے امام دی معرفت نصیب فرماوے۔ جتنے حاضر بیٹھے ہو، جیڑھے عزادار نہیں آ سڳے، مالک تمام کوں زواری مظلوم کربلا، معصومہ قم و مسافرہ شام نصیب فرماوے۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے ہک صلوات بآواز بلند پڑھو چا۔ اللهم صل على۔ ذاکرین دی کثرت، بانی ہووݨ دی حیثیت اچ حاضری، کوئی زیادہ دیر میں ڈیوٹی نہیں ݙیوݨی۔ میرے توں اعلیٰ و افضل مولا امام حسین دے عظیم مداح منبر پاک تے موجود ہن۔ میں فقط ہک جملہ، اگر جناب دی طبیعت ہووے تاں، مصائب دا پڑھݨا چاہنا۔ کچھی آلیو، تھک پئی شام، سوہݨی ہائے کیتی وے، علی دیاں دھیاں راضی ہوون۔ میں آکھیا تھک پئی شام، نہ تھکیاں علی دیاں شریف دھیاں۔ تہاݙے دھیاں دے پردے سلامت ہوون، جیڑھا حالیں تک ہائے نہیں کر سڳا، زیور تھک پئے۔ ہݨ ہائے کیتی وے جیویں حق ہا، پاوݨ آلے پردہ دار نہ تھکے۔ زندان او ملا ہا علی دیاں دھیاں کوں، جیڑھیاں تطہیر دے سائے تلے راہندیاں ہن، او زندان ملا جیندی چھت کوئی نہ۔ میں بسم اللہ کراں بابا، پتر جیونے، زندان او ملا جیندی چھت کوئی نہ۔ 12واں امام اڄ وی زیارت ناحیہ اچ رت رو کے بیٹھا آہدا، میݙا سلام ہووے انہاں ݙاݙیاں تے، گرمی اور سردی دی وجہ نال جنہاں دے چہرے سنڄاݨن دے قابل کوئی نہیں۔ میں بسم اللہ کراں بابا، دھیاں دے پردے ہوونے جیڑھے ہائے بیٹھے کریندے ہو، ایہا تاں وجہ ہا بابا، ایہا وجہ ہا جݙاں سال یا 1.75 سال بعد وطن تے ولین، سکا بھرا محمد حنفیہ پچھدا، انہاں 12 چوں میݙی عالیہ بھیݨ کیڑھی؟ میں بسم اللہ کراں، مرحبا بابا پتر جیونے، میں بسم اللہ کراں۔ ہر اکھ دا وضو ہو ڳیا، ایہہ مجلس حسین ہے۔ جݙاں سال گزر ڳیا نا اسے زندان اچ، بھائی نوید عباس، مالک مزید عرشاں دے بخت عطا فرماوے۔ جݙاں سال بابا گزر ڳیا نا، بغیر ہی تاخیر دے میں انتظار دے جملہ ہک تئیں تہاݙے حوالے کرنا چاہنا۔ جݙاں سال گزر ڳیا اسے زندان اچ، اللہ دی لعنت ہووے حاکم شام تے، اس اپݨے ہک سپاہی کوں سݙیا جو میکوں شام دے حالات توں آگاہ کر۔ سپاہی ہک دن دی مہلت منگی اے۔ ہک ݙینہہ دے بعد سپاہی آ کے شام دا مکمل جائزہ گھن کے ایں ظالم دے سامݨے آ کھڑا ہے، آہدے، جے میݙے کول پچھا ہاوی شام دے حالات متعلق، میݙی رائے مشورہ ایہو ہے جو علی دیاں دھیاں دے زیور لہا۔ الحمدللہ، الحمدللہ۔ جیڑھا حاضر ٻیٹھے، تیݙی بے ساختہ ہائے نکل پوسی۔ ماتمیو عزادارو، ہنج وس اچ نہیں ہوندی، اے خیرات ہے مسافرۂ شام دی۔ اگر جھولی ودھیسیں، پنسیں منگسیں تاں ہنج ہی آسی، نہیں تاں ہائے ہر عزادار دے وس اچ ہے، ہائے اتنی کریں جو نال آلا مومن گواہ بݨ پووے۔ آہدے جے میݙے کول پچھئی، علی دیاں دھیاں کوں آزاد کر، آہدے وجہ کیا ہے؟ آہدے جیڑھے ویلے اساں گھر وینے ہیں نا، شام بدل ڳئی ہے، جݙاں گھر وینے ہیں نا، جیندی چھوٹی اولاد ہے، ساݙے چھوٹے چھوٹے ٻچے ساݙا دامن پکڑ کے آہدن، تساں تاں آہدے ہاوے جو باغی ہئی۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں۔ کوشش کیتی کرو، نماز پڑھی کرو۔ ہݨ وی الحمدللہ بڑی خوشی ہوئی ہے، ہر مومن نے باجماعت نماز پڑھی ہے، کیونکہ ایہا نماز بچاوݨ دی خاطر علی دیاں دھیاں شام دے بازاراں چ رلدیاں رہین۔ تساں تاں آہدے ہاوے جو باغی ہئی، بغیرت سال ہو ڳیا جیندا زندان اچ ہک ݙینہہ نماز توں خالی نہیں۔ اوندے بھرا کیویں باغی ہوسن؟ بس ماتمیو عزادارو، آہدے وت مشورہ ݙے، آہدے رہا کر، آہدے ونڄ حسین دے پتر کوں سݙ گھن آ۔ 13 سپاہی ادھ رات دے ٹائم زندان دے دروازے تے آئن، دستک ݙتی نے، ہکل ماری نے، قیدی! ماتمیو عزادارو، کوئی اتنا پیار تے محبت آ پیو پتراں دا، سجاد جو اٹھے نال باقر کوں اٹھیوݨا پیا۔ ہݨ ہائے کیتی وے جیویں عطا آئی، میں بسم اللہ کراں۔ کوئی اتنی محبت ہے بابا، کیونکہ ہکے رسے جو قید ہن، پیو اٹھیا، پتر کوں نال اٹھیوݨا پوندا ہا۔ سجاد اٹھے، الفت جیویں نال باقر کوں اٹھیوݨا پیا۔ ݙکھاں دے کڑی تے کڑی لڳی ہے، جعفر طیار دی نونہہ تڑپ کے اٹھی ہے، سجاد خیر تاں ہے؟ اماں پیشی ہے۔ بی بی آہدی مہاری، پیشیاں دا وقت تاں کوئی نہیں۔ رت رو کے آہدے نہ روا، ݙینہاں دیاں پیشیاں انہاں دیاں ہوندیاں جیندا کوئی بچ ڳیا ہووے۔ اے شام ہے تے میݙے اکبر دے قاتل وسدن۔ بس ماتمیو عزادارو، پیو پتر آئن، کائنات دا فاسق تے فاجر تخت تے ٻیٹھے، ݙوہیں پیو پتر ایندے سامݨے آ کھڑن۔ ایں بغیرت سجاد کوں آندا ݙٹھے، سپاہیاں دے پاسے ݙیکھ کے آہدے، حسین دے پتر کوں کرسی ݙیو۔ جنہاں مقدمین ذاکرین کوں سݨے، سر چا کے نوکر دے پاسے ݙیکھیں، بابا، تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، جݙاں کرسی دا نام ہے، غیرت اللہ کوں اکھیاں دے وچ سمندر بݨ کے خون اچھلئے، ایویں ایندے پاسے ݙیکھ کے آہدے کھڑن، کجھ شرم تاں کر، اس نجس جگہ تے میکوں کرسیاں ݙیندیں کیہاں۔ جتھاں کئی گھنٹے پابند تھی کے میݙیاں پھپھیاں کھڑیاں رہیاں۔ رت رو کے آہدن، میکوں ہتھ ٻدھ کے ہئی بھیݨ آہدی، سجاد، میں ٻہوں تھک پئی ہاں۔ میکوں گھوڑاں نال بھڄیندے رہے، میݙیاں تلیاں زخمی تھئیاں۔ آہدے، سجاد، تیݙیاں قیداں چھڑینداں، وطن تے ول ونڄ۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، ہݨ آہدیں وطن تے ول ونڄ؟ اوں ویلے آکھیں ہا جݙاں میݙے کنڈے کڈھݨ آلی بھیݨ جیندی ہئی، جیڑھی ہر ویلے پچھدی ہئی، سجاد، پکھی وطن تے ولے ویندن، کݙاں اسیں وطناں تے ول ویسوں؟ آہدن، کمینہ انتظار کر، کیونکہ میݙے خون، بابے دے خون دی مالک میݙی پھپھی زندان اچ، میں پھپھی دے نال ونڄ کے صلاح کرنی ہے۔ سارے لفظ چھوڑ کے ویݨ کراں، پھپھی دے سامݨے آئن۔ ماتمیو عزادارو، اس لوہار سݙایا جیں زیور لہائے۔ اڄ پیو پتراں دے ٹرݨ دی ترتیب بدل ڳئی۔ اڳے جݙاں ٹرن ہا، اڳوں باقر ٹردا ہا، پچھوں سجاد ٹردا ہا۔ اڄ زیور لتھن، سجاد اڳوں ہے، باقر پچھوں ہے۔ 17 قدماں تے آئن، باقر سامݨے آ کے آہدے، بابا، طوق لہہ ڳئے نی، ہݨ کمر سدھی کیوں نہ کریندا؟ او جیڑھے کڑی آلے جوان بھرا رکھدے ہو، ہائے کر چھوڑا۔ جݙاں باقر آکھے نا، طوق لہہ ڳئن، کمر سدھی کیوں نہ کریندا؟ پتر دی پیشانی تے بوسہ ݙے کے آہدن، تیں کیا سمجھے، میݙی کمر طوقاں جھکائی ہے؟ اللہ مان، اللہ مان، میں بسم اللہ کراں۔ میݙی کمر اوں ویلے جھکی ہے جݙاں میݙے اکبر کوں برچھی لڳی ہے۔ جیندے اکبر جیہے بھرا ٹر ونڄن، بھرا جوانی اچ ضعیف ہو ویندے۔ امام زندان دے سامݨے آئے، 72 دی ماتمدار اٹھی ہے۔ پہلی مرتبہ اڄ محرومۃ المسرت، محرومۃ المسرت اوکوں آہدن جیں زندگی اچ خوشی نہ ݙٹھی ہووے۔ اڄ پہلی مرتبہ محرومۃ المسرت سئیݨ دے چہرے تے خوشی آئی ہے۔ سجاد آہدے، اماں خیر تاں ہے؟ آہدی ہے، مدت بعد ݙٹھم تہاݙے زیور لتھے ہوئے ہن، پیو وکھرا کھڑے، پتر وکھرا کھڑے۔ آہدن، اماں حاکم آہدے تہاݙیاں قیداں رہا ہن، سوہݨے رو ٻیٹھے ہو میݙے حصے دے، اتھائیں ویݨ چا کراں تے ممبر سردار دے حوالے۔ اماں حاکم آہدے قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ بی بی آہدی ہے، سجاد، میں فاتح شام ہاں، او مفتوح ہے۔ سجاد، جیڑھے جت ویندن، او مطالبے منیندن۔ آہدن، اماں ٻول، کیڑھے مطالبے؟ بی بی آہدی ہے، سجاد، میݙا پہلا مطالبہ ہے، اوکوں آکھ لکھ ݙیوے، میݙا حسین نمازی ہئی۔ میݙا ݙوجھا مطالبہ ہے، لکھ ݙیوے حق و باطل دی لڑائی ہئی۔ لکھ ݙیوے اڄ دے بعد عورت جیݙی وݙی مجرم ہوسی، نہ اوکوں ہتھاں اچ زیور پیسی، نہ اوکوں سر ننگے بازار پھریسی۔ بس ماتمیو عزادارو، فرمائے اماں کوئی ہور مطالبہ؟ بی بی آہدی ہے لٹ کربلا دی ݙیوے، سر شہداء دے ݙیوے۔ آہدی ہے سجاد ترائے محمل ݙیوے، بشیر ماری ݙیوے، تساں ہائے کیتی ہے، سجاد دی رت ودھ ڳئی ہے۔ آہدے اماں شامیاں اتنا لٹائے، تہاکوں شام دے لوگاں دے ناں یاد ہو ڳئے نا۔ ویݨ کر کے آہدی ہے سجاد جند جیویں بشیر غیور ہے۔ جݙاں شام آئی اے، بدمعاش نچدے آئے نے، دربار اچ پاݨی ودا مریندا۔ ٻئے پاسے ݙیکھ کے آہدا اے بھرا دے رلے کربلا کُس ڳئی ہووے ہا، توں شام لائی ہووے۔ الحمدللہ، الحمدللہ۔ جوانیاں نصیب ہوون، میں بسم اللہ کراں، کوشش کراں، ہک ہک ہنج بھئی آ ونڄے۔ آہدا ہئی علی دی دھی بھرا نال کربلا کُس ڳئی ہووے ہا، توں شام لاویں ہا۔ آہدے اماں کوئی ہور مطالبہ؟ بی بی آہدی ہے سجاد کوں ونڄ آکھ میکوں علیحدہ مکان ݙیوے، 7 یا 10 ݙینہہ ݙیوے، میں بھرا حسین دی مجلس پڑھݨی ہے۔ او ماتمیو عزادارو، مطالبے منظور ہوئن، مکان ملئے، چھوڑ ݙتن سارے لفظ۔ ماتمیو، پہلا پہلا ݙینہہ ہویا ہے، 25,000 عورت شام دی کٹھی ہوئی ہے۔ میݙی سئیݨ بھرا دی پہلی مجلس شام دے زندان اچ پڑھی ہے۔ آہدی ہے شام دیاں وسدیاں عورتاں، جݙاں میں پہلی وار آئی ہم، رش ڈھیر ہا، تہاݙیاں جھولیاں اچ پتھر ہن۔ اگر رش دی وجہ نال کہیں دی حسرت رہ ڳئی ہووے، آؤ میکوں پتھر مارو۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں۔ آہدی آؤ ہݨ مینوں پتھر مارو، میݙے ہتھ آزاد ہن۔ اللہ گواہ ہے، کچھی آلیو، 70 سالہ ضعیفہ اٹھی ہے۔ آہدی علی دی دھی، تیݙی عزت دی قسم ہے، جݙاں توں شام آئی ہیں، ہر کہیں پتھر مارے آئے، میں دروازہ بند چا کیتا۔ بی بی آہدی ہے میں راضی ہاں۔ آہدی ہے ایویں نہیں، جے راضی ہے میݙے ذمے کوئی ڈیوٹی لا۔ ہݨ جیندی چھوٹی اولاد ہے سر چوائے۔ فاتح شام سئیݨ اٹھی ہے، آہدی ہے ضعیفہ، میں عالیہ تیݙی ڈیوٹی لینی ہاں، ہر جمعے دی رات مسافراں آلے قبرستان لڳی ونڄے، اتھاں میݙی رل موئی دھی دی قبر ہے۔ آہدی ہے بی بی، میکوں پتہ کیویں لڳسی جو اے تیݙی دھی دی قبر ہے؟ عالیہ آہدی ہے جݙاں ویسیں ݙیکھیں ہر قبر تے چراغ پئے جلدے ہوسن۔ آہدی ہے جیڑھی قبر تے اندھارا ہووے، سمجھیں ایہا میݙی دھی دی قبر ہے۔ اللہ، اللہ، اللہ۔ تھوڑی دیر پڑھسو۔ ایویں نہیں کریں۔ بھرا، بھرا، میں ونڄݨا۔ تھوڑی دیر پڑھسو۔ یار، یہ تو کوئی طریقہ۔ وہ بعد وچ کرے۔